السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവന്റെ മഗ്ഫിറത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഈ മജ്ലിസിൽ അല്ലാഹു നമുക്ക് നിറച്ച് പാപമോചനം നൽകട്ടെ. നമ്മുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്നവർ, ദുആ ചെയ്യാൻ പറയുന്നവർ, ക്ലാസ് മുടങ്ങാതെ കേൾക്കുന്നവർ എല്ലാവർക്കും അല്ലാഹു രോഗങ്ങളും പ്രയാസങ്ങളും കടങ്ങളും നീക്കി തരട്ടെ, മുറാദുകൾ ഹാസിലാക്കി തരട്ടെ, നമ്മുടെ മരിച്ചുപോയവർക്ക് സ്വർഗ്ഗം കൊടുക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹ്. പ്രിയപ്പെട്ടവരെ, ജമാദുൽ ആഖിർ മാസത്തിന്റെ അവസാനത്തെ മുഹൂർത്തത്തിലേക്ക് നമ്മൾ ചേർന്നിരിക്കുകയാണ്. അൽഹംദുലില്ലാഹ്. നാളെ നമ്മുടെ മുന്നിലേക്ക് കയറി വരുന്നത് പിറ കണ്ടാൽ, കയറി വരുന്ന രാത്രിയിൽ പിറ കണ്ടാൽ റജബ് 1 ആദ്യ രാവാണ്. മുസ്ലിം ഉമ്മത്ത് മുഴുവൻ കാതോർക്കുകയാണ് ആ പരിശുദ്ധമായ രാവിന് വേണ്ടി. എന്തുകൊണ്ട്? രക്ഷപ്പെടാൻ ഒരു രാത്രി അത് മതിയാകും. അവ്വലു ലൈലത്തിൻ മിൻ റജബ്. അതുകൊണ്ട് തന്നെ അൽഹംദുലില്ലാഹ് ആ രാവിൽ പ്രത്യേകമായ ദിക്റുകൾ, ദുആകൾ നമുക്ക് ചൊല്ലാനുണ്ട്. എല്ലാ ഗുണങ്ങളും കിട്ടാൻ രക്ഷപ്പെടണ്ടേ? അതേപോലെ തന്നെ നമുക്ക് പ്രത്യേക ഓതേണ്ട സൂറത്തുകളുണ്ട്. നാളെ പിറ കണ്ടാൽ നമുക്ക് എല്ലാവർക്കും ഈ മജ്ലിസിൽ പങ്കാളിയാകണം. നമുക്ക് സജീവമായി കൂട്ടമായി ദുആയിൽ പങ്കെടുക്കണം. ആത്മാർത്ഥമായി ദിക്റും ദുആയും ഒരുമിച്ച് ചൊല്ലി ദ്വാരക്കണം. അതിനുവേണ്ടി എല്ലാവരും സജ്ജീകരിക്കുക, സെറ്റപ്പ് ആകുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായ വിജയത്തിലാക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയപ്പെട്ടവരെ, ഇന്നത്തെ പരിശുദ്ധമായ രാവിൽ പ്രത്യേകിച്ച് ചൊല്ലേണ്ട, ചെയ്യേണ്ട പ്രധാനപ്പെട്ട ദിക്റുകൾ, ദുആകളാണ് നമ്മൾ ചെയ്യുന്നത്. എല്ലാവരും എന്റെ കൂടെ ഒരുമിച്ച് ചൊല്ലുക. അല്ലാഹുമ്മ തവഫനി മുസ്ലിമൻ വൽഹിഖ്നി ബിസ്സാലിഹീൻ. اللهم توفني مسلما والحقني بالصالحين. اللهم توفني مسلما والحقني بالصالحين. بسم الله ما شاء الله لا قوة إلا بالله. ما شاء الله كل نعمة من الله. ما شاء الله الخير كله بيد الله. ما شاء الله لا يصرف السوء إلا الله. بسم الله ما شاء الله لا قوة إلا بالله. ما شاء الله كل نعمة من الله. ما شاء الله الخير كله بيد الله. ما شاء الله لا يصرف السوء إلا الله. بسم الله ما شاء الله لا قوة إلا بالله. ما شاء الله كل نعمة من الله. ما شاء الله الخير كله بيد الله. ما شاء الله لا يصرف السوء إلا الله. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമ്മൾ പതിവായി ചൊല്ലുന്ന പോരിശാക്കപ്പെട്ട ദിക്റിലേക്ക് നമുക്ക് കടക്കാം. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഒരുമിച്ച് ചൊല്ലുക. ഹസ്ബി റബ്ബി ജല്ലല്ലാഹ് മാ ഫീ ഖൽബി ഗൈറുല്ലാഹ് നൂറു മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ്. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 لا معبود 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 إلا الله لا مطلوب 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 إلا الله لا مقصود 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 إلا الله هو حي يا حي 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 الله حاضري الله ناظري الله شاهدي الله معي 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 أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو
أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو يا حنان يا منان يا ديان يا سبحان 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 اللهم يا مقلب القلوب ثبت قلبي على دينك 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 لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين لا إله إلا الله الملك الحق المبين محمد رسول الله صادق الوعد الأمين كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كيف كافوها ككمي إن كان منك لك تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفى
كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافها ككمي إن كان منك لكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم سكسكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹു അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്ക് പോരിശയാക്കപ്പെട്ട പ്രഗൽഭമാക്കപ്പെട്ട സ്വലാത്തുകളാണ് ചൊല്ലാനുള്ളത്. നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ഒരുമിച്ച് സ്വലാത്തു ചൊല്ലുക. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖുദ് ബിയദി ഖല്ലത് ഹീലതി അദ്രികിനി الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله خذ بيدي قلت حيلتي أدركني اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة
لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل وسلم على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله അൽഹംദുലില്ലാഹ് തഖബ്ബലല്ലാഹു ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ അല്ലാഹു പരിപൂർണമായി കബൂൽ ചെയ്യട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ ഇനി നമുക്ക് സൂറത്തുൽ മുൽക്ക് പാരായണം ചെയ്യാം എല്ലാവരും എൻ്റെ കൂടെ തെറ്റുകൂടാതെ ഓതുക ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين واعتدنا لهم عذاب السعير وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا
جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير وأسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور ألا يعلم من خلق وهو اللطيف الخبير هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور أأمنتم من في السماء أن يخسف بكم الأرض فإذا هي تمور أم أمنتم من في السماء أن يرسل عليكم حاصبا فستعلمون كيف نذير ولقد كذب الذين من قبلهم فكيف كان نكير أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير أمن هذا الذي هو جند لكم ينصركم من دون الرحمن إن الكافرون إلا في غرور أمن هذا الذي يرزقكم إن أمسك رزقه بل لجوا في عتو ونفور أفمن يمشي مكبا على وجهه أهدى أمن يمشي سويا على صراط مستقيم قل هو الذي أنشأكم وجعل لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون قل هو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل إنما العلم عند الله وإنما أنا نذير مبين فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون قل أرأيتم إن أهلكني الله ومن معي أو رحمنا فمن يجير الكافرين من عذاب أليم قل هو الرحمن آمنا به وعليه توكلنا فستعلمون من هو في ضلال مبين قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين صدق الله مولانا العظيم
അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇനി നമുക്കൊരു ഫാത്തിഹ ഓതണം. ആ ഫാത്തിഹ ഈ ജമാദുൽ ഉഖറ മാസത്തിൽ വഫാത്തായി പോയ അബൂബക്കർ സിദ്ദീഖ് റളിയല്ലാഹു അൻഹു, മഹാനായ ഇമാം ഗസാലി തങ്ങൾ, അതേപോലെ തന്നെ മഹാനായ PMS പൂക്കോയ് തങ്ങൾ, അങ്ങനെയുള്ള മഹാന്മാരുടെ ഹദറത്തിലേക്ക് നമ്മൾ പ്രത്യേകം ഈ മാസത്തിൽ വഫാത്തായി പോയവരെ കരുതുക. അതോടൊപ്പം നമ്മുടെ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാരെ, വേണ്ടപ്പെട്ടവർ, പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ അൻവാറെ ഫജറിന്റെ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസിന്റെ മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരെയും നമ്മൾ കരുതുക. അൽഹംദുലില്ലാഹ്, നമ്മൾ ആ ഒരു നിയ്യത്തോടു കൂടെ തന്നെ ഫാത്തിഹ എല്ലാവരും. അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار راج سيداയ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാഹ്, ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും ചൊല്ലിയതും പങ്കെടുത്തതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചവരെ എല്ലാറ്റിനെയും ഇതിൽ തവാബ് ഹബീബായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുണ്യ റൗള ശരീഫിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ശുഹദാക്കൾ, സുഹദാക്കൾ, ഖൈർ ഇൽമ സ്വലാഹിന്റെ ആളുകൾ, മഹാന്മാരാണ് സ്വഹാബത്ത്, സ്വഹാബിയാത്ത്. പ്രത്യേകിച്ച് അല്ലാഹുവേ, ഈ ജമാദുൽ ആഖിറിൽ വഫാത്തായി പോയ മഹാനായ അബൂബക്കർ സിദ്ദീഖ് റളിയല്ലാഹു തആല അൻഹു അടക്കമുള്ള മുഴുവൻ സ്വാലിഹീങ്ങൾ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചവരെ, ഞങ്ങൾക്ക് നീ ഇജാബത്ത് തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ദോഷങ്ങളെല്ലാം നീ പൊറുക്കണേ റബ്ബേ. ഒരുപാട് വിഷമങ്ങൾ, പ്രയാസങ്ങൾ, രോഗങ്ങൾ, കടങ്ങൾ, പല നിലക്കുമുള്ള വേദനകളുള്ളവരാണ് അല്ലാഹുവേ. നിന്നോടല്ലാതെ ചോദിക്കാൻ നിങ്ങൾക്ക് മറ്റാരുമില്ല റബ്ബേ. നിന്റെ ദർബാറിലേക്കല്ലാതെ കരങ്ങൾ ഉയർത്താൻ പറ്റിയിടവും ഞങ്ങൾക്കില്ല അല്ലാഹ്. പ്രഗൽഭമായ മജ്‌ലിസിന്റെ രാവിന്റെ ബറക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങൾക്ക് നീ വിജയം നൽകണേ അല്ലാഹ്. പ്രയാസങ്ങൾ, വിഷമങ്ങൾ, കടങ്ങൾ മാറ്റണേ റബ്ബേ. ഒരുപാട് പേര് മുറാദുകൾ പറഞ്ഞിട്ടുണ്ട്, ഹാസിലാക്കണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ, ഞങ്ങളുടെ കച്ചവടങ്ങൾ, ഇടപാടുകൾ, കുടുംബങ്ങൾ, മക്കൾ, അല്ലാഹുവേ എല്ലാത്തിനും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്ത, വീടില്ലാത്ത, ജോലിയില്ലാത്ത, സന്തോഷമില്ലാത്ത പലരും റബ്ബേ പറഞ്ഞിട്ടുണ്ട്, നീ രക്ഷപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ലോക മുസ്ലിമീങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഫലസ്തീനിൽ പ്രത്യേകം നീ സന്തോഷം തരണേ അല്ലാഹ്. റാഹത്ത് തുറന്നു നൽകണേ അല്ലാഹ്. പഠിച്ചവനെ അല്ലാഹുവേ, എല്ലാ ഖൈറും നിങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാഹ്. എല്ലാ ശർറുകളും തട്ടിമാറ്റണേ അല്ലാഹ്. അദാവത്ത്, ഹസദ്, പഠിച്ചവനെ ഐന്, സിഹ്ർ, എല്ലാവിധ ശുറൂറുകളെ തൊട്ടും കാവൽ തരണേ അല്ലാഹ്.
നിനക്ക് ഒരുപാട് ദിക്റുകൾ പറയാനും പഠിച്ചവനെ അവസാനം ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് ഉറക്കെ പറഞ്ഞ് മരിക്കാനും തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. നിങ്ങളുടെ മരിച്ചുപോയ കാരണവന്മാർക്ക് സ്വർഗം കൊടുക്കണേ അല്ലാഹ്. ജീവിച്ചിരിക്കുന്നവർക്ക് ദീർഘായുസ്സ് നൽകണേ അല്ലാഹ്. നിങ്ങളുടെ മക്കളെ നന്നാക്കണേ അല്ലാഹ്. അൻവാർ ഫദറിന്റെ കുടുംബത്തിൽ നിങ്ങളുടെ മജ്‌ലിസിൽ ഒരുപാട് ഉമ്മമാർ ഉപ്പമാർ ഒരുപാട് നാട്ടിൽ നിന്നുണ്ട്. എല്ലാവരെയും നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين بحقك صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.